بابای حاجی میرزا گوید که معنای سلفی چیست و چی کسانی را سلفی میگویند. سلفی برادران عزیز کسانی را میگن که پیروی از سلف صالح دارند. سلفی گفته گذشتگان، یعنی گذشتگان ما از پیامبر نازنین ما سر کردگی تا چاریارا و تا دیگر اصحاب پیامبر، تا امام ابو حنیفه و امام احمد و امام شافعی و پیروای کسانی که به آیت قرآن به حدیث پیامبر عمل میکنن، رفتار میکنن، یعنی معناش همین است که اینها را میگن سلفی. یعنی سلفی به معنای پیروی از گذشتگان. ولی اگر مقصد ما سلفی هایی که در ما بودن، اگر مقصد شما اینها باشد برادرای عزیز، اگر جای بخفگی باشد، اینها را سلفی گفتند، ماها برادر عزیز حق نداریم. زیرا که سلفی کسانی هستند که چیز آیت و حدیث پیامبر میگد از او مقصد بیرون نمی شود، لیکن این توده‌ای که در ما بودن بود نفرهای شاید که در بینشان کسانی که از همه کرداری با باقیماندهاشون بیزار بودن، اینا نزاعی بودن، یا نزاعی یا نزاع می انداختن، اینا همیشه جنگ می انداختن، همیشه کردار اینها مقصد به موافق آیت و حدیث نبود. زیرا بسیار در اینها اخلاقهای بد، بسیار سخنهای زشت برادر از شنیده میشید. برای همین بگذار همون برادرها منم شنونم این چیزا باید خودشان اقرار کنن که مقصد حقیقتا از همون پیروی سلف صالح را نکردن. آن چیزی را که عزیزای خدا من اینجا بسیار مثال آورده میتونم، لیکن حاجت به این نیست. ولی در اصل کلمه سلفی که یک توده مردمی که نزاعی بودن برای خودشان ایرا گرفتن، بر اونها مناسبی این نام نبود برادر عزیز. زی لحاظ سلفی کسانی را میگن که آن چیزی را که از رفتار صحابه های پیامبر میبینیم، از حدیث های پیامبر میبینیم، 100% در همون داخل شده باشن، انشاءالله اینها را سلفی گفتن. اگر ما و شما هم پیروی از این آیت ها و حدیث ها داشته باشیم، اگر در راست ما خب سلفی گویند، مقصد یگان جایی ای بگیم یا یگان جایی از بس که این کلمه داغدار شدگی است، زیلیات بسیاری آدم ها حذر میکنن که سلفی ما نگویند. یعنی این کلمه را اینها داغدار کردن. زیرا من بسیاری از نفرای را میدونستم که همون نامشون سلفی بود، لیکن در صحبتاشون بجز غیبت چیزی نبود، حالا که غیبت هم به آیت حرامه هم به حدیث حرامه. ببینید چقدر مثال بدبینی به حدیث و به آیت، مثال بدگمانی به حدیث و به آیت ثابته که در همین توده مردمی که خودشون سلفی میگرفتن، در اینها برادر عزیز این چیزها دیده میشه. و این خاطر من اینها را ملامت میکنم، لیکن در اصل معنای کلمه سلفی پیروی از گذشتگان بود. خب سوال دیگر بابای حاجی میرزا گوید من میتوانم بعد از رکوع خیستن ربنا لک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی گویم و در بین دو سجده رب اغفر لی، و چی در نمازهای فرض باشه و چی در سنت. میتونین البته شما وقتی بلند شدین این کلمه هایی که شما آوردین ربنا لک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، یا را گوین، هیچ یگان باقی نداره. یا در حالت سجده رب اغفر لی رب اغفر لی رب اغفر لی، شما سبوح قدوس ربنا و رب الملائکه و الروح، شما اینها را میتونید گویید، یگان زیانی ندارد انشاءالله. خب بابای حاجی میرزا گوید که من میتوانم که به خاطر احترام نزد پدر و مادر سجده کنم. برادرای عزیز و گرامی، یعنی احترام پدر و مادر عبارت از این نیست که تو در پیش پاش افتی و سجدش کنی، لیکن اگر شما پای ویا بوسه کنی، دستاش اگر بوسه کنی، پیشانیش اگر بوسه کنی، انشاءالله در این گناهکار نمیشی. ولی مقصد چی است؟ در پیش خواه پدر خواه مادر خواه کسی نباشد، انسان
افتیده و چخیلی که در پیش خدا سجده میکند این دا اجازت نیست. ما حدیثی داریم برادرای عزیز که انا جناب ابن ماجه میارد، میگه رسول اکرم صلی الله علیه و آله لو کنت آمرا احدا ان یسجد لغیر الله لامرت المرأة ان تسجد لزوجها. پیامبر میگه اگر سجده کردن برای نفر اجازت میشد من زنها را امر میکردم تا پیش پای شوهرهاشون سجده کنند. امام احمد همین حدیث با طریق دیگر همین متن آورده است و گفت است من عظم حقه علیها. به خاطر چی؟ به خاطر که حق بلندی که مردها بر بالای زنها دارند. اگر اجازت میشد من زنم میگفتم پیش مردها سجده کنم. از این لحاظ یعنی اجازت نیست، نه زن پیش مرد نه فرزند پیش پدر و مادر. یعنی حق تعظیم فقط و فقط نزد الله هست. فقط الله حق تعظیم دارد. میانمون خم میکنیم، سرامون در خاک میمونیم، پیش الله همش اجازت، پیش مخلوقش برادرای عزیز اجازه. این احترام پدر و مادرم در خدمت کردن شد. یعنی شما دل ویا راضی کنین، دل ویا به دست بگیرین، انا همین احترام پدر و مادره. اینا میگن احترام کردن. بسیاری از برادرای ما به قدر پدر و مادرها نمیرسن، در زندگی به قدرشون نمیرسیم، بعد مردنش بعد دیگر مقصد نمیدانم آبهای چشم روی ریا هست یا اینکه نان آب دغدغه‌ای که میکنیم، اینها دیگر برادر عزیز در اینها دیگر تو امید نکن که یعنی آن ثوابی را که من در حیات میگرفتم او را بعد مرگ گرفته میتونم. یا بسیار من دیگر صورتاش را میاریم در تگای مثال در تنای دیوال من میزنیم. اینا معنای احترام ندارن. در حیات به قدرشون برسیم. در حیات هم تا دستش برداره بگه بچه من از تو راضیم، خدا برکتت دهد، انا همین برای شما خدمت های. خب بابای حاجی میرزا گوید که من میتوانم که در نماز تراویح در دستم تلفن گیرم و از روی آن ختم قرآن کنم. نه، این اجازت نیست که ما در دست تلفن بگیریم یا قرآن بگیریم و از روی آن مقصد ختم قرآن کنیم. اگر یگان نفری که حافظ قرآن از پیش در آیه و کسی که ویا لقمه میتید، انا اون کس اگر تلفن در دستش داشته باشد یا کتاب در دستش باشد، برای اون کس میشود که هرگاهی که در کجایی که فراموش کردی وای لقمه میتد. اینش درسته. بابای حاجی میرزا گوید که کیناهای حضرت یوسف حضرت عمر را تماشا کردن جایز است یا نه؟ کیناها را، همین کیناهایی را که اگر اهل سنت و الجماعه مثل حضرت یوسف یا حضرت عمر یا حضرت ابوبکر، کیناها بسیاره، یکی نگاه کنین که تهیه‌گراش کیه. اگر تهیه‌گران اینها مثال اهل تشیع باشد یعنی شیعه ها باشد، بعد در داخل اینها بسیار خرافات ها و شرکیات و بسیار عقیده های نادرستی را میمونند که بعد همون نفرها در نظر شما برادرای عزیز به موافق تهیه اونها داخل میشه. برای همین اهل سنت از آن چیزی که منبع های خودمان داریم از این که کینا میسازن اینها را تماشا کنیم. یعنی هر کتابی را که ما میخوانیم ما میبینیم صاحبش کیه. انا همین کیناها را هم دیدن در کار، کیها همین را تهیه کردن. یعنی اینها مقصد اهل سنتن یا اهل تشیع. اگر اهل سنت باشه تماشا میکنیم. بابای حاجی میرزا من دختردار شدم، در گوشش نام الله هست. این چی معنی داره؟ خیلی معجزای الله هست میشود که در گوشش نام الله میاد. شاید بسیاری من دیدم در همین اینترنت ها تا چی اندازه که حقیقت دارد. بعضی میوه ها را پاره میکنن در درونش صورت الله هست. بعضی آسمان را نشان میتید با ابر سوره مثل کلمه الله پیدا شده است. اینا قدرت های الهی میشوند. برادرای عزیز این معجزه هستند که انشاءالله باز برای همون صدق ما یا برای گوییم که همون دینداری ما، برای توفیق ما، اینها انشاءالله با دلیل ها و حجت ها هستند.
бобои ҳоҷӣ мирзо, шумо гуфтед ки даҷҷол дар вақти наздик шудани қиёмат меояд. баъзеҳо мегӯянд ки ин дар давраи ҳазрати мусо ва исо буд. барои мо маълумоти ман барои ҳамин пештар гуфтам ки дар бораи даҷҷол, дар бораи яъҷуҷ маъҷуҷ, дар бораи он ҳайвоне ки берун мешаваду сухан мегӯяд бо мардум ва дигар аломатҳои қиёматда ман барномаи дигарамда як барномаи махсус мекунам иншоалло дар бораи ҳамин аломатҳо. ва дуюм саволеро ки дар инҷа гуфтам ҷавобшо мегардонам. мурда мешнавад ё намешнавад, рӯҳ азоб мекашад ё ҷисм, дар гирди ино як гӯем ҳамин ду савол хати ман 40 ё 50 дақиқа суҳбат мекунам. шумо аз унҷа метавонед ки баъд маълумототона бигирем. бародар азиз, бобои ҳоҷӣ мирзо гӯед ки бевузӯ амри маъруф гӯш кардан дуруст аст. таҳорат ҳам ки надошта бошен, амри маъруфа гӯш кардан ҳичи боки надорад. дароз кашидагӣ ҳам ки бошен, гӯш кунен, ҳичи боки ҳам надорад. ҳатто бе амри маъруф ҳам ё ояти қуръона ҳам шумо агар бетаҳорат ҳам ки бошед, мисол гӯш кардан ё дар ҷойгаи хоб дароз кашидену мисол дар гӯшотон мемонен, хоб ё ин ки телефона мемонен ё телевизора мемонен, ҳичи боки надорад. шумо ба ҳазур гӯш кунед. фақат қуръона ба дар ҳолати бетаҳоратӣ ба дастон қапиданда иҷозат нест. лекин дар ҳолати бетаҳорат будан қуръона шумо хонда метонед, яъне аз ёд метонед хонда. ё ин ки ана гӯш карданшам дар ҳолати бетаҳорат метавонед. амри маъруф ҳам ҳамчунон ва ҳамчунон метавонед дар ҳолате ки дар ҳам ҷойгаи хобтонам дароз кашидагиен шумо ояти қуръона мисол сураҳое ки медонед аз ёд такрор кунед, ҳичи боки надорад. бобои ҳоҷӣ мирзо, зани ман чанд сол боз ҳомила намешавад. ба ӯ гуфтанд ки дар ҳолати ҳайз ҳамхоба шавам ҳомиладор мешавад. оё ин ҷоиз аст ё ноҷоиз аст? худои меҳрубон дар сураи бақара ояти 222 мефармояд ки аъузу биллаҳи мин ашайтони раҷим фаътазилу нисоа фил маҳиз вала тақрабуҳунна ҳатта ятҳурна. аллои меҳрубон гуфт ки шумо дар ҳолате ки занҳо мубталои беморӣ занона бошанд, шумо бо онҳо наздикӣ накунед то вақте ки онҳо пок нашаванд. яъне ҳайз ё ҳамун бемории занона камтаринаш 3 рӯз, зиёдаш 10 рӯз. дар ҳамин муҳлат, дар ҳамин ҳолате ки вай хун мебинад, шумо ҳамхоба нашавед. тамоми фуқаҳо мегӯянд агар касе ки бо зан дар ҳолати ҳайз ҳамхоба мешавад, агар гӯянд ки нодуруст аст ҳами накун, бигӯяд ҳичи гапе надорад, одам ай дин хориҷ мешавад. бибинем бародарои азиз, ай дин хориҷ мешавад. бо аз сари нав бояд ту калима арза кунӣ, аз сари нав бояд ғусл кунӣ то боз мусалмон шавӣ. ё дар ҳолати нифос, вақте ки занҳо таваллуд мекунанд, яъне нифос ки ҳадди аксараш 40 рӯзай, дар ӯ ҳолат ҳам ана ҳамин хел касе агар гӯяд ҳичи боке надорад, эй гап аст, ё ба ояти қуръон собитанд. барои ҳамин эҳтиёт кунед ки ин одама ба куфр мебарад. ва касе агар ҳамира агар саҳван ё нофаҳмида ё шаҳват мақсад хеле ҳолатша танг карду и одам даст ба ҳамин кор зад, мегӯяд ҷаримааш ҷубронаш чи аст? мегӯяд бояд 1 динор ё нисфи динор бояд садақа кунад. 1 динораш 425 грамм тилло ай. нисфаш ҳисоб кунед ки яъне боз 202 грамм тилло. ира ба нарх мегардонед чанд сум мешавад ва ҳамин қадара бояд ки шумо садақа кунед то ҳамин гуноҳи кардагитон аз гардантон соқит шавад. хеле ки як одам қасам мехӯрад валлоҳи биллоҳи таллоҳи ё мега аллоҳ бизанам худо бизанам, лекин дурӯғ мегӯяд. ҳамин ҳолатда бин дар оятҳои қуръон кафорат дорад, ҷуброн дорад. яъне ё 3 рӯз бояд рӯза бигирад ё 10 мискина таом битад. яъне ба суми сомонӣ бигем бояд то 200-250 сомона бояд ҷаримаша битад. агар натад,
این همچون گناه کبیره نویسانده می شود، پیش خدا جوابگر است. برای همین هر یک گناه با خودش جبران و جریمه دارد. لیکن جریمه این همینه. کسی تو را دلالت کرده است که زن در حالت حیض اگر نزدیک شوی حامله دار می شود، وای برادر عزیز خیلی گویم طبیبی ابله بوده است که هیچ یگان طبیبی روی دنیا این دلالت کردگی نیست. از این خاطر از این مسئله انا دادر عزیز دور باشو. از خدای مهربان همیشه تمنا کن که دعا کن که الله مهربان از این نعمت ما را برخوردار بگردان.